أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. तेरहवां पारा दूसरे रगू से तीसरे रगू तक की तिलावत पढ़ रहा हूँ। अल्लाह पाक मुझे सही पढ़ने की तौफीक दे और आप लोगों को अल्लाह पाक सुनने की तौफीक दे और पढ़ने की तौफीक दे और अमल करने की तौफीक दे। आमीन सुम्मा आमीन। वलम्मा दखलू अला यूसुफ आवा इलैहि अखाहु क़ाल इन्नी अना अखूका फला तब्तइस बिमा कानू यअमलून। फलम्मा जहज़हum बिजादिहिम जअल सिकायता फी रहति अखीहि सुम्मा अज़्ज़न मुअज़्ज़िनुन अय्यतुहा ईलु इन्नकुम सारिक़ून। وأقبلوا عليهم ماذا تفقدون قالوا نفقد صلاح الملك ولمن جاء به حمل بعير وأنا به زعيم. قالوا تالله لقد علمتم ما جئنا لنفسد في الأرض وما كنا سارقين. قالوا فما جزاؤه إن كنتم كاذبين. قالوا جزاؤه من وجد في رحله فهو جزاؤه كذلك نجزي الظالمين. وبدا بأوعيتهم قبل رياء أخيه ثم استخرجها من وراء أخيه كذلك كدنا ليوسف ما كان للخلفاء في دين الملك إلا أن يشاء الله نرفع درجات من نشاء وفوق كل ذي علم عليم. قالوا إني يسرق فقد سرق أخ له من قبل فأسرها يوسف في نفسه ولم يبدها لهم قال أنتم شر مكانا والله أعلم بما تصفون. قالوا يا أيها العزيز إن له أبا
شيخا كبيرا فخذوا أخذه مقعده إنا نراك من المحسنين وما على الله أنا إلا من وجدنا متاعنا عنده إنا إذا الظالمون آمين تیرواں پارہ 2 سے 3 رکوع کی تلاوت میں نے پڑھی اگر پڑھنے میں غلطی ہو تو اللہ تعالیٰ معاف فرمائے اور اللہ پاک قرآن پاک کے پڑھنے کے صدقے میں جو اتنے لوگ بھی سنیں یا سن رہے اللہ پاک ان کی جیل مرادیں پوری کرے اور ان کو دنیا میں بھی عزت دے اور آخرت میں بھی اور ان کی کبھی جیبیں خالی نہ ہو کسی کے محتاجی نہیں ہو سوائے اللہ کی آمین